السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ سارے بھرا ٹھیک ٹھاک ہو؟ اچھا، اساں آئے کھڑے ہیں چنیوٹ پہاڑی تے، لیکن چڑھ تاں آئے ہیں، ساݙا حال ݙٹھا وے، گرمی کولوں بالکل بے ہوش۔ اس ٹائم اساں چنیوٹ شہر دے اُتے موجود ہیں، دربار تے آئے کھڑے ہیں، تے لیکن اساں اس ٹائم ٻہوں اچائی تے کھڑے ہیں، اتنا نا، لیکن فی الحال وی اساں فل اُتے نہیں ونڄ سڳے، ݙیکھ گھنو آخری اینڈ اُتے وے، لیکن اساں اے ٹائم بے ہوش تھی ڳئے، ݙیکھ سڳدے ہو۔ ݙیکھو، اوئے ہوئے، ساکوں تاں آندے آندے گھنٹہ لڳ ڳیا، اتنا اچائی ہئی پئی۔ اوئے توبہ، جیڑھے ایندے اُتے چڑھدے نا پہاڑی تے، انہاں دی ہمت ہے۔ اوئے میرے اللہ، ٻہوں اچائی تے کھڑے اس ٹائم، پگھرو پاݨی ہے، ݙیکھ۔ تیݙی نظر وچ پتہ نہیں کیا ہے، تیݙی نظر وچ، تیݙی نظر وچ، تیݙی نظر وچ، تیݙی نظر وچ پتہ نہیں کیا ہے، تیݙے شاور وچ، تیݙے شاور وچ۔ نقصان نہ یاد رہے۔ سسری کوں مکران نہ یاد رہے۔ تیݙی جھوک تاں کݙݨ دی چھوڑے ہیں، ارمان نہ یاد رہے کر۔ تیݙے ہک پیندا سر ہوش تے احسان نہ یاد رہے کر۔